دمگ سریاب روڈ ءَ پولیس اسٹیشن کیچی بیگ ءِ سیمسر ءَ تراک، تراک ءِ آسر ءَ دو سیکورٹی کارندہ ٹپی۔ قانون برجاہ داروکیں ادارہانی کارندہ گشت ءِ نیام ءَ نشانگ جوڑ کنگ بوتگ اَنت۔ تراکناکیں مواد موٹر سائیکل ءَ نصب کنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ ہزار گنجی بخاری ٹاؤن ءِ نزیک ءَ لوگ ءِ گیس لیکیج ءِ سبب ءَ تراک، تراک ءَ یک چکے بیران ءُ سئے مردم ٹپی۔ لاش ءُ ٹپی ایمبولینس ءِ سرا بی ایم سی اسپتال ءِ برن وارڈ ءَ سر کنگ بوتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءَ کرپشن ءِ سبب ءَ نیزگاریں طبقہ بدحال اِنت، ما جہد کنگ ءَ ایں کہ سرکار لوگ ءَ بروت۔ سرکار وتی کارپدانی سبب ءَ اے حال ءَ سر اِنت، ملک ءِ گران نیادی آزمان ءَ شتگ۔ کرپشن ءِ درستیں ریکارڈ پرشتگ اَنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ 2023 ءَ پیسر بازیں نون لیگی بادشاہی نظام ءِ ہلاف ءَ توار چست کن اَنت ءُ چہ نون لیگ ءَ جتا باں۔ پیپلز پارٹی ہمے رنگ ءَ جاورانی دوچار بی ءُ شریف کہول ءِ یک نیمگی فیصلہانی سبب ءَ چوہدری نثار ءِ وڑیں سیاستداناں وتی راہ جتا کتگ۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ پارلیمنٹ ءَ اپوزیشن متحد اِنت، پیپلز پارٹی ءَ گوں گپ ءُ تران بوہگ ءَ اِنت۔ گران بہائی ءِ سبب ءَ پی ٹی آئی ءِ راہشونانی وتی حلقہاں روگ باز مشکل اِنت۔ گوستگیں 3 سال ءَ سی پیک ءِ ہچ منصوبہ سرجم نہ بوتگ۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ گوں I am F ءَ کتگیں کولبند باز بیمناک اِنت۔ I am F ءَ گیش ٹیکس جنگ ءُ لین ءِ نہاد ءَ گیش کنگ ءِ لوٹ کتگ۔ سرکار نوں I am F ءِ مرضی ءِ سرا ملک ءِ معیشت ءَ چلائینگ ءَ اِنت۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 7.5 درسد ریکارڈ۔ پاکستان ءَ کورونا ءِ سبب ءَ 38 مردم بیران، کورونا وائرس ءِ سبب ءَ 3262 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29516 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 1463111 بوتگ۔ فیصل آباد ءِ دمگ نشاط آباد ءِ نزیک ءَ بریک فیل بوگ ءِ سبب ءَ بس گوں موٹر سائیکل ءُ رکشہ ءَ مان اتکگ۔ چریشی ءِ سبب ءَ دو مردم ءُ پنچ ٹپی بوتگ اَنت۔ پنچیں مردم گوں نگیگیں جاور ءَ اسپتال ءَ برگ بوتگ اَنت۔